مازال الاختر التمريره وضاع، ضاعت والدفاع يتدخل. ما زالت الكره مرة اخرى خطيرة للمنتخب الجزائري. حجام على الجهة اليسار، حجام الى عموره، عموره باهيه التمريره الى بالرحمه، التوزيع والدفاع يتدخل. الدفاع مرة اخرى، شوف الضغط، هذا المطلوب، اضغط، الضغط مطلوب للمنتخب الجزائري. حجام، انتظار اكيد دخول ممكن بوجاح لاستغلال التوزيعات. هذا سعيد بن رحمه، ضايع ضايع وبعيدة من سعيد بن رحمه. هاي الاعادة للفرصه كانت خطيرة، كان زروقي يعني لو سدد بطريقة اقوى كان يكون هدف اول للمنتخب الجزائري. عودة المنافسين على التأهل، أوغندا، الموزمبيق صاروا قراب من المنتخب الجزائري. هذه التغييرات قادمة. شو يدخل؟ رقم 11 أمين القويري، أمين القويري باش ياخذ مكانه لاعب اولمبيك مارسيل الفرنسي. وانتظر مكان من؟ مكان لاعب رقم 10، مكان سعيد بن رحمه لاعب نيوم السعودي. يغادر سعيد بن رحمه وياخذ مكانه امين قويري. بينما هذا تغيير لصالح المنتخب الغيني، خروج اليو بالدي ودخول ساليفو سوما. ساليفو سوما. بينما طبعا تغييرين في منتخب الجزائر، يغادر رياض محرز، يغادر رياض محرز وياخذ مكانه امين الكويري، او بالفعل سعيد بن رحمه ورياض محرز يغادروا ويدخل امين كويري وانيس الحاج موسى. انيس الحاج موسى 15 وامين كويري 11. وتغييرين كذلك في تشكيلة المنتخب الجزائري، بينما تغيير وحيد إلى حد الآن في تشكيلة المنتخب الغيني. 67 دقيقة. كرة تعود، مطلوب أكثر الضغط، مطلوب أكثر الضغط من المنتخب الجزائري. لاعب رقم 19 سوما هو اللي خذا مكانه في تشكيلة المنتخب الجزائري أو الغيني عفوا. كرة طويلة.